منی عزیز، اللہ رب العزت انسان و جن جوڑ کتگاں وتی عبادت واسطہ۔ اللہ رب العزت فرمائتا سورۃ ذاریات، وما خلقت الجن والانس الا لیعبدون، کہ انسان و جن ما جوڑ نہ کتگاں بیدے منی عبادت واسطہ۔ و عبادت یک بلاہیں گالے منی عزیزاں۔ امام ابن تیمیہ فرمائتا، عبادت مطلب اسم جامع لما يحبه الله ويرضاه من الاقوال والافعال، یک بنیادی نامے، ہرچ کار و ہرچ گپے اللہ رب العزت دوست بیتیں۔ و اے عبادت منی عزیزاں، اللہ رب العزت فضل کرما چے باز طریقے گاں، لہتے بدنی عباداتاں، لہتے مالی عباداتاں و لہتے عبادت تہا مال و بدن انسان خور بیتیں۔ و اے عبادتاں چہ یک عبادتے ہمشے منی عزیزاں، قربانی عبادتیں۔ قربانی تو وتی بدنی عبادت ہوں کنے، کشگ ہلار کنگ وحدا، او تو مالی عبادت ہوں کنے کہ مال و دولتی ہرچ قربانی تو کشے تو اشیا بہا زیرے۔ منی عزیزاں، قربانی قرآن و سنت تہا ثابتیں و اجماع علماء کرام ہم فرمائتا کہ اے ثابتیں۔ و قربانی مطلب ہمشے کہ ہمیں دلوتیں تو عید روچا، عید الاضحی مستریں عید روچا تو ہلار کنے اللہ رب العزت نام واسطہ کہ اللہ رب العزت چہ تو نزدیک ببے۔ اللہ رب العزت قرآن تہا فرمائتا، فصل لربک وانحر، تو نماز بکن اللہ رب العزت واسطہ، وانحر، او ہلار بکن۔ اللہ رب العزت منی عزیزاں فرمائتا، قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین لا شریک لہ۔ کہ بگو محمد صلی اللہ علیہ وسلم و سجے امت واسطہ ہم کہ تو بگو کہ منی نماز، قل ان صلاتی ونسکی، و منی قربانی دیگ، ومحیای ومماتی، و منی زندگی و منی مرگ، للہ رب العالمین، اللہ رب العزت واسطہ کہ آ سجیں سرزمین و سجیں جہان پروردگاریں۔ رسول صلی اللہ علیہ وسلم سنتا چی ہم ثابتی منی عزیزاں۔ رسول صلی اللہ علیہ وسلم ہنچو کہ انس بن مالک حدیث صحیح بخاری مسلم تہا کہ ضحى بكبشين أملحين، کہ رسول صلی اللہ علیہ وسلم دو گرانڈ قربانی کتا، کبشین املحین، کہ آیان آ سیاہ و اسپیت آئی رنگیں۔ و رسول صلی اللہ علیہ وسلم ذبحهما بیدہ، رسول صلی اللہ علیہ وسلم ای قربانی کتا، آیاں آ ہلار وتی دست گوما کتگاں۔ ووضع رجله على صفاحهما، و یہ رہا رسول صلی اللہ علیہ وسلم وتی مبارکیں پاد ایر کتا۔ امام ابن قدامہ فرمائتا، اجمع المسلمون على مشروعیت الاضحیہ، کہ سجے مسلمان انتہا خلاف نیستیں کہ قربانی مشروعیں یک عبادتے۔